بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلنا وناكسن كسر دواء البرنامج كيني دبكاء القيبتن وعندنا كذا اللي دونا أما كويجي دونا شلي وكيل لهبين هراء نهذا وكيل الشاعيه هشيس قضب ككوبنا أما دور قضب ككوبنا ولا شيء إن أي وذا جارين دولة إثيوبيا إيو كوحدة تي بي إل إف تكريجا هذا به هشيس كاسي أيا وحاور صوب حيا الشيء يعني كوحدة تي بي إل إف هذا الككين تي قضب كم هشيس كاسي هذا ببر وحي نيجي دونا وحيا باي هذا الككينين هي سيدا كلام ماشى حالكم مري وحيا لك شو صاحب كي برايلك عسو جيست نيجا فدي سلو وما سنت نور دوا شان سلامين وي إلك عسو شلي نواكك هذا اللي إنه فانت كبح إن قضاء بدي اللي وحشية وحياة أو مهم سنة قي حيان هذا نوع حال لي هي وحبك يمد قضاء بدي اللي وحشية محاودا بي نور ما سنت هاي وكي شال طبعا أنا بدك نحبين هري ورصحفاتي كسب بحين روبي كوادنا ترياشي اللي بدأ أيضا يمارتي ومدق كل سنة هلكن يمارتي مسؤولين تي لحد حادنا هي مدحونياشي هري كينيا iyo نيجيريا iyo labadii nin ee u kala saxay dawladda Ethiopia iyo dawladda iyo imaartay tikayga heshiiskii ee Pretoria ma dabcan ee Pretoria na heshiis ee wakiil lagu gaaray Konfur Afrika kadibna waxa halkan ay taliyaashii ciidamada ay kulmeen marka ee labada adu heshiisku wax maartay isku نوعه وح فرق ودحي مجرين لكن هالكن وح كده ونيد تلياش إذا ما ضاي سفر كفارة يأكل من عيدا كله جامني يقول سيدا جار كم سيدا خاص كأولاد أقوله لها عيدا كله جامني ووليبا برهان وجل أنا الوادي بلاد الله صار دافعي وفرن دخل وقسمنا وحفيز كيس وكم خنا كم كان ده يقول حوي أي بفرن دخل مرة بيقسمنا يعني oo dalalka halkaasi ay ku jiraan ciidanka halkaasi ay ku hoggaaminayaan marka heshiiskeeda ee Pretoria lagu gaaray muddo xan fil aya dhowr iyo toban cisha ayaa ka soo wareegtay marka dhowr iyo toban ka cisha ka soo wareegtay kadib ay tii beelafayadu sida wararka ay nagu soo gaarayaan waxay dalbeen in qodobka kamid ah heshiiskaasi in wax ka bedel lagu sameeyo ama isbedel maartu lagu sameeyo oo dib loogu noqdo labada qodobna marka la fiiriyo malaha iyaga ayay u cuntay waayeen oo markay eegeen ay ilgooyay ku eegeen si gaar ah malaha ay u fiiriyeen maadaama uu jiray cadaadis xagga gudaha iyo dibadda ayay ka haystay oo dadka tiray qaar kood aysan ku qanacsanayn heshiiskan iyo maartay qodobada qaar sida maartay hubka dhigista oo kale ayay moodaa iyaga oo waxyaabo xeerinaya inay cadaadiskii ku imaanka gudaha iyo dibadda ka imaanayay markay eegeen iyagoo doonaya in ay raali geliyaan dadkooda tigreega ee markii ay dagaalamayeen ba garab tagna iyo hadda waxa way u muuqataa inay dalbadeen in laba qodob oo ka mid ah heshiiskaasi in wax ka bedel lagu sameeyo inkastoo weli dawladdu aysan ka hadlin oo aanan ogeyn waxa ay ka oran doonto laakiin iyagu laba qodob oo ka mid ah heshiiskaasi ee Konfur Afrika lagu gaaray bay waxay dalbadeen in maartay lagu sameeyo marka badan laba qodob oo ku Konfur Afrika ko Konfur Afrika kamida oo qodobada lagu heshiiyay marka labada qodob nuru waxay kala yihiin in loogu yeer dagaalyahanada macnaha in la joojiyo in loogu yeer dagaalyahanada TPLF laakiin tigreega hubaysan loogu yeero ya ana maashi dagaalku intuu socday la lahaa ciidanka TPLF maartay milishaadka TPLF iyo wixii la lahaa hadda waxay dalbadeen inaan lagu yeerin waxa weeye dagaalyahanada macmaarta ciidanka TPLF aan lagu yeerin taa bedelkeeda lagu yeero tikrayga hubaysan tikrayga hubaysan waxa mar ma kuwa oo meelaha laga soo kaxiyay social ma nahayn macnaha TPLF waxay tahay wax xisbi siyaasi ah ha macnaha waxay dhinac iska dhigayaan waxa mooda in aad dagaalka ee dhinac iska dhigayaan ba mooda oo ay doonayaan maartay in reeyaha weey markaas tii beelamayno iyadu unba meesha haysatay wixii la sheegi jirnaa iyadan baa warbaahinta soo qaadan jirtay wixii dagaal ku jirnaa iyadu unba ahayn wixii hadii jirnaa iyagu unba ahayn hada laakiin xaaladu markii ay waxa weeye heshiiskii iyo hawshii ay gaadhay ee iyagana cadaadis badan uu ku yimaaday ayaa waxay bilaabeen in maarta ay dhahan anagu xisbi siyaasadeed baan nahay ciidanka waa ciidan waa inaan lagu yeerin ciidanka TPLF ee lagu yeeraa dagaalyahanada hubaysan ee Tigray waa in lagu yeeraa marka qodobkaas bay waxay leeyihiin maadaama qodobkaasi uu dhigayo ciidamada TPLF uu dhigayo ama dagaalyahanada TPLF uu dhigayo raahde bay iyagu doonayaan in laga bedelo ciidamada TPLF
كل دبعا دولة دوا كور هالشيء إن كستوا أي سنجرين واحد جوابه وكبح السيء ما واحد ولا كسر حق الدولة وكو أدن عصي عصي كسر يري كو تيب بألف هدنا وادع كرتا إن كل ما كله أو لسوقي ما ده أو أنت لو فلان قيا أو لو قفيا أو لو هذا لكن ما في لي إن مارت الدولة دو هذا بدأ سي أي وح كبدل أي كسر ما عندنا صوت أه لو ذو إيش فانسين الدولة هدا شيء كنا أي كشوا حيو أرتا إنه يهاي مت فرصة ده أو نبض لوز دبارك ريتوبيا قبل كان هدا أودي تي بي ألف أي كل هاي لقى مارت لقى ساري كرا مارت إلا أودو دي ماشى لقى ساري كرا يو أركتها مركا إن تي بي ألف أي سي جو تدوردو وحاوي عقبات يا علاس يا عبسي هر اللي يكون أي يكون قنيسا مركا ما في لي إن مارت دوردو أرنتاس أي أوغلاند أنتو هدي دي دم مركا محدا يكرا وادع كرتا يقول إن يكون أتكستان قط بدا ما دام هذا اللي بكرن وما يكده عند الكديب ديس وولي جذها اللي بكر من أدنى اللوكل فجأة رجع ملاحظة عنه إنه ولا كل رجع ملاحظة عنه ولي أيضا كل من هدي دولة أي دولة حلقة يا بقى يغلط كده إني ولي لقى أي من مريم بلقى يا بقى تد بدنا وحيق طبعا نمان كان هذا حالة اللي وتشرو إن أي واحد بدنا فرصة أي هي الكلام أو أي استيارين كلام ما دام وأيدي ودم بيسئات لوجا ود بدنا أو دول لقى قبصي و حق يعلاس بدن لساري هدنا هشيز كان يوحن أيوة أركان دن أي سكود يارين كران دولة ذا شيء أو مركز الدولة دي توبي أي توم يسنا لا يعبينا جان كهران أو ما أرتى أي سكود يارين أيام هدي مركز قط بدن كل مركز حلقة يا با هدا هدي حتى الله بدن قط بلا جهض واللي جه شيء وحلقة يا با هدنا حاوي هنا هدنا قط بكرت أي هدنا كهران أي دهان كون وين مارتيس بدل لغوصة ماي مرحب قلب مال بيلوك تكون مرنا يار أنت أي لوك تكون مرنا يارنا تدك قار وحيد قبل إن ممكن أي فرصة أي سكود يارنا أو أي سكوه بيان أي مارت أنت أي أون قنيس بروا جو حالي لوك يربلي على لوك يلا ليجي مركب حالي مركب ناف لا ها ودي كأود بدن مركب لدعه ما هي سنكر ناف قبل حسنة مركب لوك تجيت مرتاب ليجي مركب نما قلب لوك جيت بكم مرة يعني، إن مركل فيري أنا، إن رجعن تي بي ألف تاع هاي واوين، إذا كل الدوام بالله هيستا أو حلي جدلك أي مهملين، أنت هاد حاول يزبدلك أي دعنة يجي عبيه ماسك في عنن، وقدام بينتنا وكوي دار هالجري، مركل وحي أجيهن، إنا إيسن يجا يومارت أبيه إيسن تي بي كود نولانكر، مركل أقولان كل بمال بلوت كم مرة يعني، وقت يدار إيسن يعني، مركل دام بنا حاول وحي نقدن دونان ونمن وحاول يأود يشيء أو إزدياري هذا دجال نقطنا ده مركل ما دجال قال دهنا مركل لقى مرة ينكره هدي أيضا كان ريتري بحان كبر سيدرنه يجي يقوى إسقانة بس حاول يسكسه هذا دهنا هذا دجال نقطه يجوم بس ببورسين واللي هو أنا سواء عيسان بمارت هل صح ما دام عرس بدن يكون ريتري أي سارين مركل ضد بنا وحيق قباني ممكن تجريها إن واحد بدن أو دجال هشيس كنا عيسان دعات كان سيد هذا مقطع قط بقى يسوي عريان والغياب أكو كان لا إني ما أرد يبسو عريان أو يدهان كون يجنا حاوي وحكبت أنت أنا أي ولان ولي مركب من نيرو سوي مي كل وفدي دولدة وي لابتن برهان وجلة رضواني وحلوسو دوي مقالة لسوا حرم ذلك يتبيا ولي برهان وجلة يسوي مكي حق الوسو دوي صحافة اللحظة وحوش يا جاي سيد عن شلة بشجنا بتليه عيدا كتجريجا، وأكيرها وحاجرت معناها كوحوق صديالها، معناها ولاي زودها يدبدها واجت يولها، استقلت تركيز وحوش شيء برهان وجلة إني جلان، ضد جودها يدبدها بقصوغن وهشيس كنديدا، جودها هو قصوغن أحمرضة يماغان، كل قواسة كم دار من عليها، مركب وحوش يجي، أو معناها دنا عاد ولدها مركب ولا، كل أسوق موسم ما عرب له من، لكن سيد الضم بوش شيء وحوش وحاجرة. ضد جودها يدبده كسوان أو ديدن هالشيس كان وكسوه هالجيل لكن وحو يري ما جرت مال أي كون نبدا ديدنا يا كون نبدا دونا يا سكو قبتن أو كون نبدا ديدنا يقول يستن معناها معناها سك عدينا يا إن يا واحد وحوي وحول بالله صامر هذا نبدا يا رويهين وأيدونيا وهذا كان نبدا يهشيس كان للجاري إن ما رتي وهير كانوا مركب كون نبدا ديدن يا كون ما رتي نبدا دونا يا مال أدونك يا سكو قبتن أو كون نبدا ديدنا يقول يستن ما جرتوا ليه مركب كون نقصه الجدا هدا أرنت ما رتي ديدن أو كون نبدا ديدن بول كون أنا بقول يستن دونا هذا الكاس بكجيري وحوي مركب الوسط وهي مركب كواحدة كلا كواحدة قتاجي كواحدة كلا ت وحوي وحوي كما هينو
إن يقولي كسوي نيروبي إيه إن لابتين لكن كواحد الدولة دي إياه كسوتي ويا والله لابتين سير رسمي أنا حابب وربحين دولة لغة سوداي سورة ضوانة وعلى سوداي يجو أمارتي لغة سودوين إيوه هانو جولا يردوان حسيني مقالة السبع حرونة دارك يتوبيا وطلياشي لتريق يتوبيا إيا سراكيل كتاتن دولة يتوبيا أي كسوين ينقرونك هالكا سيو مارتي لوسو دوهي وبحية مارتي لوسوري لما كان سلان لوساري ما كان نمان قولي استيبق يوغين لكن كون ديب المعبا يوضو دومانيا waxa maaratay ay tikray la hortagaan oo macquul ah sababtoo ah qodobada hadda marka aad fiiriso kulli lagu heshiyo dhan inta waxa ay ogeyeen kuwa dawladda dan u ah laakiin aan u daneyn tikrayga marka asu badan bay ka qabaan gudaha iyo dibadda waana maxamed nabo mudayeen marka qaar ay iska qarnayaan kamerada oo sababtoo ah sida hadda barnaamij julay iyo umba loo soo dhawayn lahaa hadii ay guul la hoyn lahayn oo ubaxyo loo suri lahaa oo sawirada loo soo bandhigi lahaa laakiin nimo maxamed dad uma shaqo soo baxay sawirada aan soo bandhigaynin laakiin marka ay soo gaaraan goobta wada hadalka ee shirka ay ku sugan yihiin ama marka ay si galayaan balaga yaaba in sawiradooda la helo aad baan maasantahay wuxuu ahaa saaxiibka ilka casiintaan ku soo gabagabeeyo qodobkan intaad mar kale kulmi doono sidaas iyo nabadgelyo asalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh